دوستو السلام علیکم، میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ سردار امجد فاروق خان کھوسہ تے سردار عثمان احمد بزدار، سی ایم پنجاب دی ملاقات تھئی ہے۔ اوندے وچ طے پئے کہ بلدیاتی الیکشن آندا پئے۔ بلدیاتی الیکشن دے وچ سردار امجد خان فاروق صاحب کوں اے ٹاسک ݙتا ڳئے کہ توں ساݙی ہیلپ کر، سردار جعفر خان کوں چیئرمین ضلع دا بݨیندے سے۔ لہذا شاید خواجہ شیراز المحمود تے سردار عثمان خان دی آپس وچ کوئی اݨبݨ ہے، غالباً سݨݨ وچ ایویں آندا پئے، لیکن لڳدا نہیں کہ ہووے، اللہ کرے کہ نہ ہووے۔ لیکن جیڑھی ہوا، جیڑھی فضا، جیڑھا رخ ݙیندی پئی ہے، رخ جیڑھا چلدا پئے، اڳلی ویڈیو وچ میں ذکر کیتے کہ ابھے علاقے دے وچ سردار امجد خان ہک ٻہوں وݙا پروگرام ݙتے۔ سارے ایکس چیئرمین، وائس چیئرمین، ممبر سب کٹھے ہن۔ کھانے دا پروگرام ہا، اوندے وچ شاید دھڑے بازی شروع تھی ڳئی ہے، آغاز تھی ڳئے دھڑے بازی دا۔ چند ݙینہہ تک شاید خواجہ صاحب وی اپݨا پتہ سٹیسی۔ شاید صاف ظاہر ہے، اوں وی پتے اپݨے لکا کے رکھے ہوئے ہن تے سردار عثمان خان دے وی پتے شو تھیندے آندن۔ اے سردار جعفر خان کوں چیئرمین بݨاوݨ دا ہک راستہ بݨایا ویندا پئے۔ سردار امجد خان تے سردار عثمان خان دے طے اے پئے کہ میں ایم پی اے دا الیکشن لڑساں، این اے دا الیکشن نہ لڑساں، سردار عثمان خان آکھے۔ لہذا این اے دا الیکشن دے وچ میں تیݙی ہیلپ کریساں، توں میری بلدیاتی الیکشن دے which help کر، سردار جعفر خان کوں چیئرمین بݨاؤں۔ ایویں ہے غالباً۔ دوستو، این اے دا الیکشن سردار امجد خان کوں آکھیا ڳئے کہ توں ڄاݨ تے خواجہ شیراز ڄاݨے، اساں مداخلت نہ کریسوں۔ خواجہ شیراز صاحب کوں کلہا کرݨ دا ہک پروگرام بݨایا ڳئے۔ ݙیکھݨا اے ہے دوستو، کیا خواجہ شیراز انہیں کنے کلہا تھی ویسی یا سی ایم the group کامیاب تھی ویسی؟ چاہیدا تاں ایویں ہا کہ سی ایم پنجاب جتنا ترقیاتی کم کروا چکے ہن ایں تونسہ تحصیل دے وچ، لاہور کنے ٻہہ کنے ایویں حکم جو کرن ہا، ٹھا ٹھا مہراں لڳݨ لڳ ونڄن ہا۔ لوک قدردان ہن اور لڳسن وی سہی، ٹھا ٹھا لڳسن مہراں۔ میں ٻئی کوئی ڳالھ نہیں کیتی، انتہائی معذرت دے نال۔ لہذا اے گروپ بݨاوݨ دی کیا ضرورت ہے؟ سدھا ونر ہن سی ایم صاحب۔ میکوں لڳدے کہ سی ایم صاحب راستہ ڳولیندا ودے کہ میں تونسے کیویں ونڄاں، لوکیں کنے ووٹ کیویں منگاں۔ میݙے کولوں تاں چند بندے جنہیں کوں 3 سال دے عرصے وچ میں نوازیے، شاید او لوک کنڈ ݙکھا ڳئے ہوسن۔ اساں غریب عوام تے کنڈ نہیں ݙکھاوݨی، اساں تاں محتاط ہیں، یعنی کہ اساں تاں نوکر ہیں، حاضر ہیں دوستیں دے، خواجہ صاحب دے، سی ایم پنجاب دے، سردار امجد فاروق خان کھوسے دے۔ اے سارے جیڑھے لوک در بدر بدلدے رہ ویندن نا، ممبر حضرات، چیئرمین حضرات، اے تاں روٹین وائز اے چلسی پیا، کیونکہ ہر وستی دے وچ سی ایم پنجاب نے ٹف ٹائل لوائی ہے۔ تونسہ تحصیل دی ہر وستی دے وچ ہائی سکول، 200 دی آبادی جو ہئی، اتھاں وی ہائی سکول ہے۔ طالبات کیتے، لڑکیاں کیتے، لڑکیں کیتے، اور ڈسپنسریاں دی بھرمار ہے۔ فلٹریشن پلانٹ اتنا لڳے پئن، ہر کلومیٹر دے فاصلے اتے ہک فلٹریشن پلانٹ لڳا کھڑے، ہر 2 کلومیٹر دے فاصلے اتے ہک ڈسپنسری بݨی کھڑی ہے۔ اے رمک کنے گھن پل قمبر تک، جتھاں اے تحصیل تونسہ دی حدود مکدی ہے تے شروع تھیندی ہے، او وستی کائنی کہ جتھاں ترقیاتی کم نہ تھیا ہووے۔ او علاقہ کائنی جیڑھا سی ایم دی نظر کنے بچ ڳیا ہووے۔ دوستو، میرے آکھݨ دا مقصد اے ہے کہ سی ایم پنجاب اتھاؤں کنے جو آرڈر چلاوے، ٹھا ٹھا ووٹ لڳݨ لڳ ویسن۔ انتہائی معذرت دے نال، اگر کہیں دی دل آزاری تھئی ہووے میری گفتگو دے وچ، تے میں معذرت خواہ ہاں۔ اجازت گھنساں نیکسٹ ویڈیو تک۔ اگر اے میرا پروگرام اچھا لڳے تے ایکوں لائک کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن کوں ضرور کلک کریسو، کیونکہ آوݨ والی ویڈیو تساں تک پہنچ ونڄے۔ دوستو، ہک اساں پروگرام لائیو ٹیلی کاسٹ کرݨ دا ارادہ رکھدے ہیں، منصوبہ کریندے پئے ہیں، بݨیندے پئے ہیں، منصوبہ بݨیندے پئے ہیں کہ اوکوں ترتیب ݙیندے پئے ہیں۔ شام دے 8 کنے شام دے 9 تک ہک لائیو پروگرام، سیاسی تجزیے، سیاسی گپ شپ، توں توں میں میں، کھل ہاسے۔ ویندے ویندے ہک شعر، جن پتھروں کو عطا کی ہم نے دھڑکنیں، ان کو زباں ملی تو ہم پر برس پڑے۔ والسلام۔ پاکستان زندہ باد۔